فرض کنی کبرٹس فرشتک نے بن فیرا نہ 999 نیکی کو 998 برائی کو یعنی گناہ کو اور نے مبارک مرے نی جنت ٹکاسا دوارا نی باز خوش مرے سا دوارا اچانک نا گناہ تا حساب ودک ہزار مرک فرشتک نے بن فیرا نی شیئرس یا فاش و ویڈیوز تینا پروفائل ٹی رائی کرینس یا کسے رائی کرینس تو انا وجہ تینا برائی نہ بوجف دا سنی جہنم ٹکاسا دا دی پارا گناہ جاریہ زندہ اس یعنی دا دنیا ٹی گناہ کننگ باز آسانی پتہ یعنی آخرت باز خوفناکی دا دل باز شیف مرک ہرا انسان پاسے فک گناہ تیٹے دا دل ٹکن دوستاک رون باز نسخان مرک نیکیک نہ پلنگر ختم مریرا اللہ پاک بناراض مرکی اسے نیمہ غمبے نہ جاگس ملک نہ پناس آران گرس تارمئی دوان نہ رو نہ زخماک او نہ برداشن باز مریرا او ختم مرک کائک آران رو کسکونے او دی گناہ کننگ خوف بفک او دی تینا گناہ تا صفائی تننگ بریک میوزک ڈرامہ فلم وقت گزار فلم پینے تیرا وقت سٹیم اننگ نہ پینے تیرا انا وڑو تینا ضمیر تسلی تیرا دوارا دا تسلی مستے لگ پک انتھے کے است بیمار خنک کورو خف کرو رو نہ بھی پیرادات بمپسا دوارن انا آلات ٹی موت برے یہ نہ توار گڑان برباد مرک کائک اللہ پاک کنا دیتن رشتہ غاتے کنا سیالاتے کنا دوستاتے انا وڑنگا گناہ بچافس محفوظ طورس اور آخرت منزل آسان کیس آمین